Salut tout le monde, ça va être bien et en bonne santé. Dans une pièce, il est essentiel de bénéficier d'un confort visuel avec un éclairage adapté. Mais chaque pièce تختلف على الأخرى. هذا واش حنعرفو اليوم. نبداو نهضروا على le salon ou bien le séjour. Le salon يقدر يكون un séjour en même temps, c'est كي يكونوا dans une même pièce. Ou bien يقدروا يكونوا dans deux pièces séparées. حنهضروا عليهم كيف vu que j'aurai عندهم les mêmes principes. Avant tout, il faut tout d'abord choisir une couleur de température d'éclairage. Par exemple, dans un séjour, pour avoir une ambiance cosy, on doit choisir le jaune. Le jaune est une atmosphère chaleureuse. Il est nécessaire de savoir comment jouer avec l'intensité d'éclairage pour avoir une bonne ambiance. Le deuxième, ماشي معناتها كل ما حطينا لي سورس دو لوميير بزاف حتخرج لنا اون بياس مسقمه وانتيك وكاع نو حتخرج لنا اون بياس ما فيهاش لومبر وكي ما يكونش كاين لومبر حنا لومبر مع لا لوميير راح يمد لنا ان كونتراست وهذاك هو اللي حيرجع لا بياس تاعنا شابه. Dans un salon ou bien un séjour, on a besoin de trois types d'éclairage. نبداو بالاكليراج جينيرال. اكزومبل حبينا ان لوستر في لا بياس ديالنا. هذاك لو لوستر شفناه في ماغازان وعجبنا ما نشروش برك لازم نعرفوا لي ديمونسيون تاعو ولا يخرجوا اسكو يخرج في لا بياس ديالنا اسكو لا ماشي حاجه اللي تعجبنا ندوها ما حاش تخرج كيما رانا نتخيلوها. وهكا سي نحبوا نشوفوا ان لوستر نروحوا نشوفوا على حساب لو ديامتر ديالنا. Et باش ما نساوش تاني avoir une suspension c'est quelque chose de beau. Mais ما لازمش نساو بلي la hauteur sous plafond elle joue un rôle très important parce que علاش كي تكون عندنا une suspension la hauteur تكون هابطه راح تديرونجينا. Donc il faut prendre en considération la hauteur sous plafond. Après ما عرفنا بلي ما نقدروش نشرو ان لوستر بلا ما نعرفوا لو ديامتر ديالنا اي اوسي ما نقدروش نخيروا اون سسبونسيون بلا ما نعرفوا لا hauteur sous plafond. نروحوا دوكا نهضروا على les lampes تاع le lustre. Les lampes تاع le lustre de préférence يكونوا vers le haut, orientés vers le haut. علاش يكونوا vers le haut باش يضوونا le plafond ديالنا vu que l'espace ديالنا حيكون مضوي donc يكون مضوي indirectement et aussi le plafond تاعنا حيكون ضاوي ما يكونش مظلام. Et vu que هضرنا على les lustres, bon un seul lustre في الميليو تاع كاع la pièce c'est pas assez suffisant. لازم نزيدولو لي سبوت علاش ماشي خفاف ماشي قويين هكاك مي باش ما يكونش لو ميليو برك شغل مضوي والباقي كاع يتك مظلام لي زونغلي اي لي سبوت هادوك ما لازمش يجوا هكاك برك محطوطين برك دونك باسكو علاش ايماجينيو ان سبوت محطوط فوق واحد فوق لو فوتوي وين يقعد الواحد حيجي شغل يديرلو لومبر في وجهو دو 1 2 حيبين شغل حيديرونجيه ما حش يقعد الاز. دي فوا تلقاو دي سبوت محطوطين فوق لو فوتوي فوق وين يقعد البنادم مي حتبان ماشي معناتها هذوك لي سبوت حيضربوا فيه ديريكتومون حيكونوا اورينتي كاين دي سبوت يكونوا اورينتي فير زعما طابلو مور لو فوتوي تو دونك ما حاش يديرونجيو. Et attention d'avoir un spot فوق le climatiseur, ça sert à rien. ما نساوش تان بلي لو شوميني سورس ديكليراج دونك لازم ناخذوها اون كونسيديراسيون باش ما نعمروش لي سبوت بزاف تما باش تجينا شويه مخلطه. اي بور ليكليراج انديريكت او بلافون il faut prendre en considération هذيك لا ديستانس تاع لو فيد entre le faux plafond والفوق باسكو تما وين حيجينا لو لاد ديالنا سي تكون بزاف كبيره حيجينا بزاف ضوي سي حتجي صغيره بزاف حيجينا شويه ضو دونك لازم ناخذوها اون كونسيديراسيون. دوكا ابري لو بلافون كاين في لي مور نستعملوا لي زابليك هذوك حيضوونا لي مور ديالنا شغل باش ما يقعدش الضو برك في البلافون. نقدروا نستعملوهم اوسي في لا ليكتور كي يكونوا مبنيين شويه على الحيط. اي بور لا ليكتور كوم éclairage fonctionnel نستعملوا une liseuse beaucoup plus à côté d'un canapé. Et pour les coins de préférence نستعملوا les lampes تما علاش باش نضووا هذاك ليسباس باسكو لا بليبار ديال الفينانس نساوه كاع يديك نو هو شغل يعطينا فيزوالمون بلي هذيك لا بيس هي واسعه. الحاجه الاولى الحاجه الدوزيام يبغى ريشوفي لامبيونس تاع لا بيس كاع يديك. تما نقدروا نستعملوا سوا دي لامبادير او بيان نقدروا نستعملوا aussi des appliques. Et pour l'éclairage d'ambiance نقدروا نستعملوا كيما قلنا في لا فيديو اللي فات des spots pour mettre en valeur soit les cadres ديالنا ou bien des objets رانا حابين نبينوهم. et aussi نقدروا نستعملوا دي بوجي يقدروا يكونوا سوا ناتورال نورمال ولا يقدروا يكونوا aussi دي بوجي à LED. هاد l'éclairage حنلقاوه derrière les télés au mur. Par exemple, les LED نلقاوهم محطوطين مور les télés et tout pour avoir du charme et aussi يكونوا clairs باش ما يديرونجيوناش كي نكونوا نشوف. et aussi ما لازمش نهملوا les petits endroits. Par exemple, عندنا une bibliothèque هذوك les étagères لازم يكونوا bien éclairés.
Et par rapport au salle à manger, l'utilisation du même suspension que le salon ou bien une suspension, ça marche avec le style du salon, ça donne un charme. Aussi, il y a une liaison entre les deux espaces et il faut prendre en considération que la table à manger parce que la suspension هذيك تكون هابطة وكون نبدلو لها بلاصتها ديرونجي البنادم اللي يكون يمشي. لحقنا لا فان تاع لا فيديو. Je vous souhaite une bonne journée. صحة عيدكم. سلام.